Thank you everyone for joining us, Mana, in this session for producing the impossible. Carly Ramia, Group Managing Director La SR & Co. and Grand Cinemas. Myriam Sassine, producer at Aboud Productions. Usam Lahoud, producer, film professor, and founding chair of Beirut Film Society. Thank you for joining us, everyone. Thank you. Thank you. Carly, I'm going to start directly with you. What were some of the implications affected on the cinemas? What are the measures that you are considering to take to encourage the audience to come back to the movies? Okay, I'll start by first thing, like everybody knows, it's not only locally, internationally, and when we had the coronavirus and we had the lockdown, all the people, like movie fans, viewers, تجهوا لنتفليكس والأبل تي في, they sat at home وبلشوا يحضروا series وموفيز, pay-per-view, كل هاي دولة. هلا ما في شيء بيمنع انه we can, how we say, انه نعترف انه they took a margin from this Apple, واتجهوا كلهم على هيدي, صارت مثل addiction, انه كل يوم بيقعدوا بيحضروا بينطروا, قللوا خصيصة الظهرات لانه اصلا في lockdown. بس ما بيمنع انه السينما has a future, will continue, لانه people wanna be entertained, wanna go out, do a lived experience, يعني بعد عنا حاطين high hopes towards it. And do you think the movies might play, also the movies that are being released might play a factor in bringing the audience back? Yes, هلا for reopening the movie theaters locally or internationally, أكيد there are lots of several steps being taken care of, whereby we're going to take the full measurement حسب the government, the Ministry of Health, يعني using masks, شو بستعمل, حتى نستعمل disinfectant, every other than حيمكن نقدر ما نعمل box office counter, حيكون ticketless, يعني تشتري online أو دغري تروح على الإيكيوسك اللي هنا كانوا موجودين من قبل. They're gonna be, yes, you were saying? Sorry, there was also social distancing while waiting to be served for the popcorn. يعني واحد كل واحد بيكون في متر ونص بين بعض. Myriam, I'm gonna go to you and I'm gonna ask you, do you think the factor of cinemas closing and the social distancing that's going to happen in the cinemas, it might affect the film production? Do you think an investor might be afraid to put some money into the movies, given that the cinemas in Lebanon especially are struggling, moviegoers are struggling to go as well? Yes, of course it will create a big difference. يعني already Lebanese cinema is a bit fragile. There's the commercial cinema that really depends on cinemas being opened and the being films being released across cinemas in all of Lebanon. So for those films, of course, they are affected a lot because they mainly start their careers in cinemas in Lebanon and then they move on to be to Netflix or VOD platforms or TV channels, etc. And investors in general for commercial films, they put money while thinking that later on they will get this money back from the receipts in Lebanese cinemas and cinemas in general. And for the kind of films we produce, it's also affected because before we used to struggle to get one theater or let's say 3-4 theaters to have our film screened, and now when there is so much يعني rush, little capacity, and cinemas will not prioritize our films, and our films also need to be released to exist. We have 2 films since October, يعني we wanted to in October, November, that are finished, and we still haven't released them, first because of the revolution and now because of the pandemic, and later I think it will be because of the financial crisis. So this has really affected the film's journey. Yeah, it's totally understandable. Sam, I'm gonna go to you and ask you right now, if you wanna go into a production of a movie, what's the first thing these days that you would worry about? بتخيل
إيميليو نحن بعنا نفس الهموم بعدها وزادت شوي يعني أول شيء أكيد مريم بتعرف وكليتنا عنا الأهم الأساسي هو funding and distribution so لتجيب الموني and then to make return on investment for both even for author films كمان عندك هم distribution هلا اليوم الهم الأكبر صار هو سعر الدولار للأشياء اللي ما فيك تعملها إلا بالدولار إلا بالعملة الأجنبية وهلا نحن عم نحط البادجت صرنا يعني عم بقول لكل التيم اللي عم يشتغل معه يبلشوا يعوضوا حالهم إنه يحطوا البادجت باللبناني ونحن في مفهوم غلط عند عند الناس اللي تشتغل بالفيلد إنه إذا كنت أقبض أنا 150 ألف ليرة بنهار بفكر إنه أنا بقبض 100 دولار بنهار فكت لا أنا بقبض 150 ألف بس هال 150 ألف كانت تسوى 100 دولار هلا صارت تسوى 30 دولار أو whatever so الناس بدأت تعود شوي على النمط من المدفوع هلا في شغلة أنا بشوفها إيميليو إنه ممكن تكون إيجابية من وراء هذه الكرايسيس خصوصاً بموضوع توزيع الأفلام يعني الفيلم اللبناني كان يصارع على حتى يلاقي مطرح بالسينما لإله مع إنه الأفلام اللبنانية كانت تقريباً تبيع بحدود 45-50% من التيكتس بتخيل كارلين كيف تعطينا رقم أكثر علمي وأصح بس بحسب معلومات إنه كان تقريباً عندك بين 40-50% من التيكتس يبيعوا على الأفلام اللبنانية اللي عم تنبيع توتال التيكتس عم تنبيع بلبنان آخر سنة أو سنتين وبالوقت يلي الفيلم اللبناني عم بيضل يصارع لحتى يضل بالصالة بقى اليوم مع هيدي الأزمة اليوم حتى ديستريبيوتر أو حتى صالة السينما لما صارت بتدفع إن كاش إن دولار أو تحول لبرا بالدولار حق الأفلام اللي بيجوا من برا بتخيل هيدا رح يرفع البرسنتج تبع الأفلام اللبنانية اللي ممكن تنعرض بالسينما ورح تصير السينما بحاجة أكتر لأفلام لبنانية وبتخيل بهيدا الموضوع مفروض السينمايات الله رد إذا قدروا قلعوا يعني أكيد في عندهم responsibilities أكيد التشالنجز تبع الرنت أجارات المدفوعات وكلها يطلع بس إذا قدروا رجعوا قلعوا مثل ما لازم مع الوقت بتخيل لازم نعود الجمهور اللبناني إنه الفيلم اللبناني بده يكون أكتر من الفيلم الأجنبي بالصالة السينمائية وهذا يمكن يعطيك advantage شوي على أكيد ما ننطر نشوف كيف كيف تمشي الأمور. أكيد وأنا كنت بسأل كارلي بهذا المنطلق. كارلي do you consider doing anything to support the Lebanese movies and maybe cut some of the share that you take for Lebanese films for their opening weekend or reduce the ticket price for Lebanese movies? One step to support the Lebanese films, and the other one is to encourage moviegoers to watch them and to come back to the cinemas. هلا اكيد نحن once we open and we confirm the tentative releases انا اكيد انه we will prioritize the Lebanese movie production. اول شيء بكون مثل ما قال سام عندها space لإلها وحينعطى حجمها لإلها اكثر لانه هلا to deal with Hollywood to do transfer money in dollars مزبوط سام كل هدول هلا في صعوبات كثير بقى هون بيلعب دور كتير مهم للإنتاج اللبناني والأفلام اللبنانية وهون حيأخذ حقه أكتر ونحن أكيد هون موجودين لندعم الأفلام اللبنانية نفتح له أكتر تعاوننا معهم هلأ سعر البطاقة التيكت ما بخب عليك إنه إذا فتحنا وبعده الوضع هيك يمكن تغرز البطاقة السينما يمكن ما بعد تصير بعشرين ألف بعد الوضع ما عم بيساعد يخلينا نقرر شو بدنا نعمل إذا منخليها بخمسعشر ألف أو منغليها بعشرين ألف بس انه اكيد we will work on something to bring back all the Lebanese viewers لهيك افلام لهيك المارجن Miriam I'm gonna ask you a question related to the coronavirus and the production شفنا كتير في strict regulations عم بيكونوا عم ينحطوا للافلام يلي عم يتصوروا برات لبنان فرنسا امريكا هل انوضع any regulations للافلام اللي عم تتصور بلبنان وif not maybe Abood Production has some regulations that they want to put in place to ensure the safety. وهل هالشي ممكن يأثر البادجت تبع الموفي يعني a certain budget بصير عم ينحط for the safety. Miriam, the microphone is muted. Sorry. هو عم ينحط إنه نحط مثل بروتوكول للتصوير. Respecting certain guidelines كرمال الهايجين يعني كرمال يحدوا من contagious effect تبع الكورونا أنا صراحة بعد ما شفته لأنه من وقت ما قعدنا بالبيت ما رجعنا صورنا وهلأ عم نقرب على تصوير hopefully
بالخريف فرح أعرف أكثر بس إيه من اللي سمعته شو في جوا أكيد في قصص بتأثر على على البادجت لأنه there's a lot of restrictions بهول البروتوكولز وهول البروتوكولز كل ما تقدر تنفذهم بيكلفوا مصاري زيادة ونحن أفلامنا يعني مولين عن جد على القد وهلأ مع مثل ما قال سام يعني مع قشطة الليرة اللبنانية ومع فرق الأسعار ومع الدولار واللبناني يعني كمان صاروا البادجتس مش معروف كتير هول البادجتس اللي عنا ياشو بيقدروا يدفعوا لأنه المصاري اللي كانوا يدفعوا شيء معين قبل 2008 يعني قبل أكتوبر 2019 شيء وهلأ ما بقى فينا نعمل نفس الأفلام بنفس الطريقة فأي أنا بتخيل أنه البروتوكول بيأثر على اللي شافع بلبنان أنه شوي الكورونا صابته أقل من غير بلدان so somehow يعني it's contained وإذا ما عندك عالم جايين كتير من برا وهيك فيك تلاقي طرق أنه العالم يحجروا حالهم بالبيت قبل 14 يوم وينعزلوا على التصويرات بعرف أنه في عالم عملوا هيدا الشيء عزلوا حالهم على وقت التصوير وخلصوا طب مريم انتو بأبود productions did you have to maybe reconsider the strategy of choosing upcoming movies maybe because you have a smaller budget or did you have to let go maybe any upcoming films that you were supposed to work on So far, we didn't let go any project, but we are reworking on the strategy of each one. في أفلام يعني قلنا للمخرجين إنه هو اللي كان بدنا نشوف طريقة لينكتبوا ليصيروا يكلفوا أقل مصاري لأنه ما بقى ينعملوا مثل ما كانوا ينعملوا قبل. يعني مثل ما بقول نحنا أصلاً ما كان فيها الأد مبالغ لينعملوا فيها الأفلام بس هلا يعني شوي نقصت كمان. والsources of money نحنا we raise a lot of financing internationally وقت انضربت the entire planet مع هيدا الشيء بأثر على الفندنج اللي نحنا منجيبه عادة من برات لبنان وبلبنان الانفسترز كمان صار عندهم restrictions يعني واحد اليوم أفلامنا عم نرجع we're reconsidering them بطريقة انه what can we do ولصراحة منا بعد أجوبة يعني على كل شيء في قصة عم نجربها في قصص عم يعني we're trying to develop more audience oriented films لا platforms مثل نتفليكس يعني عم نجرب نشوف السوق كمان وين متوجه كرمال نقدر نضل عم نمول افلامنا اكيد سام بدي اسالك عن حاجه كثير هلا about movies with minimal crews because of the corona قديش فينا نضلنا نحكي on the long term with minimal crews especially انه في movies they need a certain amount of people and a big crew to be working on them يعني what do you think where do you think the future lies ahead with minimal crews and the film production moving forward انا ايميل على طول بايد فكره انه نعطي الكل فيلم حقه كل سكريبت حقه وقديه بحق هلا ديفينتلي اليوم توجه حتى بتنفكر نحن لما اكون عم بكتب بذهن البروديوسر براسي وهيدا من نطلبه على طول من الرايترز يعني فكر از بروديوسر بنبش على صرنا عم ننبش على السكريبت اللي بكلف ان جنرال كوست اقل ولما نروح على الكوست اقل بطبيعه الحال بيصير الكرو اقل والاكويبمنت بيصير اقل يعني كل الاشياء بتنزل على لوور سكيل بس ديفينتلي اذا فيلم بحاجة لكرو معين ما منضحي يعني هيدي أبداً مش مفروض نعملها يعني قد ما لازم يكون في كرو ما نشتغل على أساسه بحسب شو بيفترض سكريبت إذا عامل عندك سيناريو وأنت بحاجة لعدد محدد من التيم ممبرز كرو ممبرز منه محبس انه نضحي بانه نخفف الكرو ونحط لود اكثر على مجموعه اقل من الاشخاص لانه هيدا رح ياثر على الكواليتي تبع الفيلم بس بطبيعه الحال مثل ما قلنا لانه كل الويف رايح صوب اللور سكيل برودكشنز سو بطبيعه الحال صار عدد بيكون اقل يعني انت اذا عم تصور لوكيشن وحده وهيدا الشيء انتبه ايميليو صار حتى بغض النظر عن شو عم بيصير بكورونا يعني احنا صار لنا حوالي 4 سنين في هيدي موجة الفيلم يلي هو باللوكيشن الوحدة أو باثنين لوكيشن و 80% of the film in one location حضرنا تقريباً 4-5 أفلام 6 أفلام بالسينما اللبنانية بهيدا الشكل معمولين لأنه في توجه على أنه بعمل القصة لايت خفيفة حلوة مطرح واحد بخفف عدد اللوكيشن بخفف الكوست بخفف الكرو كلها على بعض وإجت اليوم
الكوفيد 19 لحتى تحط لك restrictions أكثر. الكرياتيف بيبل they adapt وبنشوف قد ايه ممكن نطلع ببست كواليتي تحت هالظروف كلها سوا. وهذا مطلبه كمان من التلاميذ، بتعرف ايميل بالجامعه بنقول على طول للتلاميذ انه يروحوا على اكثر شيء كرياتيف باقل كوست ممكن. وهلا عم نشوف، بتخيل انا انه راح يكون عندنا a wave of new films من هلا ورايح حنشوفهم مغيره بكل الشكل، كان بالشورت فيلمز ولا بالفيتشر فيلمز. رح يكون عندنا 4-5 سنين من الافلام يلي هي ضمن هيدي الامبريلا تبع كورونا واخواتها. مظبوط. كانت عم تقول مريم انه it's very hard to bring money to the film. قديش ممكن بعد نتكل على local investment للافلام؟ ان either سام اور مريم بحبوا يجيبوا على السؤال. وقديش كمان فينا نتكل على الموني اللي جاي من برا؟ لأنه هلأ as you know corona affected everyone and they may want to invest locally instead of internationally. صح. هلأ لك في إلى بور إلو كونتر بهذا الموضوع. يعني من ناحية الانفسترز اللبنانية أصلا ما كانوا يفوتوا إلا بالأفلام اللي هي كوميرشل وأغلبيتها تشيب كوميرشل. هيدي الأفلام أنا برأيي هلأ بالفورمولا الجديدة أغلبية الأشخاص رح يروحوا على lower cost. أهم شيء نعرف وين السينمايات بترسع عيا بر، كيف بتبيع بطاقتها، بأي طريقة بدها تشتغل. يعني إذا فتح عنا 140 صالة سينما بلبنان، هل يا ترى رح يفتح منهم 70؟ إذا فتح 70 كنا نبيع 4 ملايين بطاقة، قدي رح نبيع هلأ 1.5 مليون أو 1.8 مليون؟ يعني رح نوصل لـ 40% أو 50% من عدد مبيع البطاقات. هودي كليتهم بيفكر فيهم الانفستور اللبناني بده يستثمر بالسينما المحلية. إنما بالنسبة للأفلام الأوثر فيلمز أو الأفلام المعتمدة على الفاندينج الأجنبي، في شيء إيجابي من الموضوع إنه في حال بقينا هيدا، يعني ما رحنا أسوأ وبقينا قدرين نجيب الفريش كاش من برا لما يجي بنقدر ناخده إن كاش إن دولار، بتخيل الريت تبعه بوقت الكرو اللبناني والشركات اللبنانية والرنتل هاوس لازم يتعود على انه في عندي ريت لبناني مثل ما كان قبل تبع ال 1005 بس مع انفليشن صغير فيها، لانه ولا ممكن يروح ضرب 4 وضرب 5 ولا ممكن، يعني ما بيشتغل، بده يعلي 30% 40% اللي هن بقى. هيدي التعلية مع اذا اجى من عندي، يعني انا اليوم صارت 10000 دولار اذا اجت من فاندر انترناشونال، اذا قبضت دولار عم تعمل لي 60 مليون او 40 مليون وتافر اذا كنت عم روح بالليجل اكسشينج. بقى هاي ال 40 مليون يعني اذا بعمل الفرق ده المطرح تقريبا. بس اكيد ما نرجع نعيد النظر بكل التيم ريتس كل الاشخاص شو بيقبضوا، وبدنا نعيد النظر بالرنتل هاوس اللي هو هيدا العبء الاكبر بالنسبه لكل فيلم ميكر. ديفينتلي بدي اسالك، كنت عم تقولي انه now it's gonna be easier maybe to put Lebanese movies given انه عم يندفعوا باللبناني. Would you consider maybe investing in Lebanese movies, co-producing with production companies and putting the money, then at the end of the day السينما رح تكون عم تاخد their own share from the movies. So at the end of the day it might be a win-win situation, especially انه as we said the theaters, it's going to be easier for them to put Lebanese movies moving forward. السؤال لمين؟ لألي أو لميريام؟ For you, Carly. لألي أنا أكيد افتكرت لميريام. هلا نحن كسينما اندستري، نحن شركتنا سليم رامي أند كو، usually we don't fund the Lebanese movies, but what we do, we support them. وسام بيعرف وعنده يمكن experience معنا. We support them by all means of channels, إن كان social media أو كان media أو كان حيالة platform عنا موجودة بالسينما. بس to fund the Lebanese production نحن بعد ما فتنا فيها وما فكرنا فيها بعد لحديت هلا حاليا. But would you consider this هلا يعني moving forward؟ يعني كنا عم نحكي إنه رح تكون أسهل عملية وضع الأفلام اللبنانية بالصالات. We might consider it as an option إذا شفنا إنه في potentials حسب السكريبت كيف مشغول. يعني أكيد بنجتمع مع البروديوسر والدايركتور وكل الطاقم الموجود. We might consider it, but there is nothing like we're not confirmed 100% and we can do on this kind of investment. Sam, you wanted to say something? أنا إيميليو عندي intervention بهذا الموضوع، please.
انا شخصيا ما بايد انه الديستريبيوشن والسينماز يفوتوا ببرودكشن وبانفستمنت. بعتقد هيدا بعتبر هيدا الشيء بالوضع المثالي في كونفليكت اوف انترست مزبوط، وبفضل انه السينماز يضلوا عم بيقوموا بشغل الديستريبيوشن، وحتى اذا بتكون علمي اكثر مفروض يكون شركه الديستريبيوشن لوحده، صاله السينما لوحده، والفاندر لوحده، يعني ما يكونوا ثلاثه سوا، لانه هيدا بيخلق منافسه غير عادله وبيخلي الصراع بين صالات السينما والافلام يعني منه كثير منيح بتنظيم امور المهنه. انما صاحب صالة السينما أو ديستريبيوتر، لأنه بهالوضع نحن ببنان تقريبا عم بيكونوا نفس الشخص عنده صالة السينما وعم بيوزع نفس الوقت، اللي بيقدر يعمله بيقدر يخصص صالة من هالصالات على طول، كيف كان معمول من زمان سال سيس أو كيف كانت متروبوليس دعانا، يعني للأسف خسرنا متروبوليس هلا، مفروض نقدر نخلق بديل. هلا في توني فرجلا عارف إنه عامل السينما أبراج، عمل مطرح بديل، بس كمان لا يقدر يدفع الأجار عشان يقدر يستمر. فممكن صالة السينما تقدر تخصص صالة، أصغر صالة عندها بكل منطقة تقريبا، يعني لنعطي أدفانتج شوي للفيلم المستقل اللبناني. الفيلم الكوميرشال يمشي مثل متغير ويصارع، بس الفيلم يلي هو فيلم مستقل أو فيلم دوتور يكون عنده مارجن نقدر نسمح له يعيش هالعشر 15 يوم أكثر ولو بالصالة الصغيرة. مزبوط، معك حق سام، أنا بأيدك هيدي الفكرة ولازم نشتغل عليها نحن كموزعين وأصحاب صالات عرض. Hopefully it goes into effect يعني moving forward. Miriam, I want to ask you, aside from the corona and the regulations that you said would be taking place affecting the budget of the movie, what are some of the other challenges facing you moving forward, Yani? Like, we know the budget, but is there any other challenges right now? No, we're facing a very difficult situation in Lebanon. Are people afraid from the situation? Well, what's the talk like right now? يعني مثل ما قلت قبل انه صناعة السينما بلبنان هي اصلا شيء صعب، فبتخيل كلنا اللي بنشتغل بالسينما معودين على صعوبات وتحديات، وصرنا من وقت ما بلشنا نشتغل بهالمجال عم نتحايل على السيستم وعم نتحايل على يعني على كل شيء كرمال نقدر نعمل افلام. فهلا يعني اجوا تحديات بعد one stage further. يعني أنا بتخيل كمان مثلاً من الأفلام اللي نحن عم نعملهم من المشاكل هي إنه أفلام كبيرة productions، يعني في عالم بيجوا من برا بيكونوا ممولين من برا ولازم يندفعوا من برا، مفروض يجوا على تصويرات بلبنان. اليوم مع كل constraints السفر والريستريكشنز وبلدان فيها تسافر وبلدان ما فيها تسافر وكذا، هيدا بتأثر على نحنا الأفلام اللي نحنا بنعملهم. نفس الوقت إذا ما جبنا هالناس من برا ما بيطلع لنا هالتمويل، أو الفيلم ما بينعمل يعني بيسكلي بيكون تمويل كتير للأفلام تبعنا. فهيدا من الصعوبات اللي هلأ عم نشتغل عليهم. بتخيل إنه الدولة كمان دايماً منقولها بس منا كليشيه، لأنه الدولة ما حطت قوانين بتساعدنا لنعمل أفلام، يعني بدك تجيب فيزا تمثل، بدك تتعذب، بدك تفوت حدا من برا بيكون إنه معذب لتجيب هالمصريات، في عليه تاكس وورك بيرميت وكل هالقصص، بعدين في TVA على الشركات الصغيرة اللي أنجب بتطلع مصاري من هالأفلام، يعني في كتير set of laws ما بيساعدوا إنه ينعمل أفلام أكتر. وهولي منهم بأولويات الدولة اليوم وما بتخيل رح يتغيروا. فلازم ضلنا عم نقدر نفكر انه بشو معنا نحن اليوم، شو قادرين نعمل ونركب أفلامنا على هالأساس، لأنه ما في واحد كمان يحط أحلام كتير كبيرة وما رح تزبط. يعني ما في أنا أفكر انه بعد سنة الجاي الدولة رح تشلي هول التاكسز ورح يمشي الحال إذا ضلينا نطلب، لأنه بتخيل يعني أنا صار لي 10 سنين بس إنه بتخيل في عالم بلشوا من 50 سنة يطالبوا بهول القوانين وبعد لا ما صاروا. فلازم نشتغل بقلب ال constrictions وال restrictions اللي عنا إياها. Do you think it is in the foreseeable future تينعمل another agreement مثل يلي صارت بين لبنان وفرنسا for
the production or co-production agreement with another country maybe? هو هذا الشيء عم بينشغل عليه صار له فترة مع الفونداسيون ليبان سينما وكان في اغريمنت مع بلجيكا مفروض ينمضى ضلوا يتأخر لأنه نحن ما كان عندنا وزير ثقافة وبعدين هن ما كان عندهم وزير وبعدين ما عاد تعرفت شو صار مشاكل بهول الاغريمنت أنه يعني الفونداسيون ليبان سينما كتير عم تشتغل كرمال تعملهم وتحققهم بس المشكلة أنه وقت لبنان ما في قد يعني Let's say بلجيكا بتقدم لنا إذا نحنا مدينا الأجريمنت إنه بيصير فينا نقدم على الفندس تبعه إنه بيطلع لنا XYZ المشكلة إنه لبنان ما عم بيقدر يقدم شيء en contrepartie يعني وإذا لبنان ما عم بيقدم شيء بيقول لك الدولة برا ليه أنا بدي أمضي أعطيك access على فاندينغ تبعي على assets تبعي وأنت ما عم تعطينا شيء بالمقابل فهو دائما نشتغل عم نشتغله إنه شو فينا كلبنانية نقدم in return كرمال يحمس دول انه يمضوا معنا وبهول يعني هون بتعرف الليميتيشنز تبعك لانه عايز كمان الدوله تساعدك بقصص معينه يعني اذا بتقول انه اذا مدينا مع بلجيكا بيصيروا اذا بيجوا عالم من بلجيكا ما عندهم يعملوا ورك بيرميت على الافلام مثلا الطويله فيها تحمس بلجيكيه انه يمضوا معنا او كندا يعني بعرف انه مايا دفرج حكيت مع كذا دوله من بيناتهم المكسيك والارجنتين البرازيل يعني كرمال ينعمل هيك production agreements ودايما بتعلق على شو راح يقدم لبنان بالمقابل مين بده يمضي مريم باسم لبنان يعني وزير الزراعة شفت وين نحن لأنه حتى وزارة الثقافة مش مفروض تكون هي عم بتمثل القطاع السينمائي بلبنان لأنه بصير كأنه عندك وصاية من الدولة وهيدا شوي منطلع منه متحول كأنظمة توتاليتارية من هيك عم ندفش باتجاه إنشاء الهيئة الوطنية للسينما والمسرح والفنون يعني الليبانيز فيلم كوميشن يلي هي مفروض تكون مؤلفة من مجموعة ناس عاملين بالقطاع الخاص وهن بيعملوا بيصيروا بيمثلوا السينما اللبنانية بدك ممثل للسينما اللبنانية لما يروح يفاوض برا يكون عارف شو عنده شو بيقدر يعطي and you have to back it يعني بدك تدعمها بمجموعة قوانين بتشجع عن جد يعني أنا إذا بدي روح على فرنسا وقل لهم تعوا صوروا فين بلبنان شو عم بعطيهم بالوقت اللي بيقدر ينط على المغرب يعطيه 30% tax back او على دبي او كذا يعني هون عندك مجموعه قوانين بتنحط في عندك تخفيضات وتحفيزات ضرائبيه على الاموال اللبنانيه المستثمره بالسينما يعني اليوم اذا بدي اجيب مستثمر بده يحط مليونين دولار بالسنه بالسينما طب شو عم بعفيه بلا من الضرائب ما عم بعفيه من شيء عم دفعوا ضريبه عليهم بقى في اشياء لتقدر تشجعه في مجموعه قوانين بتنقر كنا بلشنا نكفش باتجاهها بلجنه السينما بوزاره الثقافه مع المدير العام والانستابيليتي تبع لبنان يعني ما عم يجي وزير يداين اكثر من 5-6 اشهر واذا اجى عم بيكون ملتهي بالسياسه يعني ما عم بيكون فاضي لشؤون الثقافه بده يشوف اتفاقيات ولقاءات يعني اغلب الوقت عم بيقتصر عمل وزير الثقافه على الفولكلور بالوقت نحن عم نقول له يا عمي ما تركز انت على العمل هذا ركز على هيك الامبريلا تحمي هالقطاع وتدفش باتجاه القوانين وخلي نحن اصحاب القطاع نحن نشتغل بس حط لنا اطار قانوني يعني انت لازم تعمل لبنيس فيلم كوميشن مثل حدا تقدر تحكي تصير كومباتبل او تصير تعمل بنش مارك مع غير دولي يوم كل الدول بتحكي بالكوميشن تبع السينما عندهم بقى بصير تقدر تحكي من دوله لدوله على الاساس بس هيدا الموضوع يعني اكيد مش طالما نحن باقيين بهالبلد عم نعمل افلام مش لازم نتنازل عنه لازم نضل ندفش باتجاهه لانه اذا تاقلمنا رح نضل نشتغل على صعيد فردي مثل ما عم بيصير بالكل يعني في مجموعه اشخاص عم يشتغلوا كل شخص لوحده او كل مجموعه لوحدهم ما في عندك ولا وحده معينه توحد او سوري في تعاون تعاون لنعمل انا ما عم بقول نتعاون بالانتاجات او كذا لانه بالنهايه لا اكيد بروجياته كتر خيره وكل واحد يعمل بروجياته بس لما نروح على الدفاع على المصلحه وعلى حقوقنا لازم نروح صوت واحد بدي اسالكم اخر شيء as a closing thought does it now seem impossible to produce a movie and what would you say to a filmmaker or a producer who's looking to produce his film nothing is impossible if you put a plan and you work it well حتى بالكوفيد 19 لانه انا from my side covid 19 has advantage and disadvantage مثل ما حكي سام مثل ما حكيت ميريام نحن كموفي ديستريبيوتورز لهوليوود بيكتشرز ولا موفي هاب اكزيبيتورز
nothing is impossible. I'm sure we can still find the objectives or solutions to host movies and to produce movies. لأنه هلا أمريكا عم بقرا عدة articles وأكيد كلكم أنتم you are aware كلنا عم بحطوا plan كيف بده يكون ال production post COVID 19. لأنه قبل كانوا بيشتغلوا على plan post COVID 19 how it's gonna be the setup, maybe أقل موظفين أقل staff بينتبهوا أكتر بس entertainment will still go on, nothing's gonna stop. Definitely. إيه أنا مع كارلي بهذا الشيء إنه العالم رح يضلوا يعوزوا يحضروا أفلام series إنه هلا بكل ال confinement زادت ال consumption على الأفلام وعلى السيريز والعالم صاروا عم يحضروا أكتر بس اللي عم بيفرق وكيف بينعملوا الأفلام مين بيحضرون وين بينعرضوا فعهولة we need to adapt وأنا برأيي لـ young filmmaker بده يكون محضر لأنه منا هينة بس يعني ما يفكر أنه بيوصل ومع سكريبت ويلا وبيتمول وبيصور وكله الحياة حلوة أنه في كتير competition في كتير مخرجين مثله عم بيعملوا نفس الشيء كلهم عم بيتباروا على نفس الـ sources of funding نفس الـ sources of distribution فالطريق صعب وطويل فبده يسأل حاله إذا عن جد عبيره يفوت بهذا الشيء لأنه السينما مشوار صعب يعني. It's not for anyone. أنا بدي أقول شغلي بتعرف هلأ شفت مبارح على عم بيحطوا أنه نتفليكس أخذت 18 زماني غلطان أو ما بعرف بدي عددهم شورت فيلمز لمخرجين كتير معروفين من بينتهم نادين لبكي لأفلام تصورت البيت بالتليفون وزيرو بادجت هلأ هيدي إنيشيتيف كتير مهمة ومهمة برمزيتها أكيد يعني وبتعرف أنه هيك بنفتخر نحن عطول نادين تكون موجودة ومخرجين لبنانيين مما كان يعني كلياتهم أنه يكونوا موجودين بالصف الأول بالتيارات الجديدة بالسينما العالمية يعني اليوم هيدا أكيد سيمبوليك شوي الجاست أنه عم نعمل أفلام صغيرة بالبيت بس هيدا بتعطيك نوع من هوب للفيلم ميكرز أنه أنت لازم تكون ريسورسفول وتعرف تلاقي أي طريقة بتخليك فيها تعمل هالباشن تبعك هلا دفنتلي هيدا ما بيطبق كتير على الكوميرشال برودكشن سكيل بس أنا بدي أقول أنه المنافسة مثل ما قالت ميريام كتير كبيرة إنما we are competing with each other not against each other يعني عم نتنافس نحن مع بعضنا لنعمل الأفضل كلياتنا مش ضد بعضنا من هيك هون لما بنقول على طول نحن انه هذا الماركت بيساع كل الناس ولازم على طول ما نستسلم ما حس انه انا لانه الماركت صار ضيق ولانه الانفسترز اقل ولانه الفاندنج اقل بدي استسلم والا بتموت السينما يعني ما في على طول في جيل بده ياخذ عن جيل وفي ديفرنت سكورز في ديفرنت يعني جانرز لازم نشتغلها ومن هيك لازم يكون كل التنوع بيغنينا اكثر كل ما يكون اكثر كل ما يكون افضل والدنيا بتساع كل الناس Definitely. I would leave the space open as a hada bhabizichi before we close the session. Or actually, I had a question that I wanted to ask Miriam. Miriam Kambul Sam, and the responsibility lies in Kinhala with the government. Is there maybe any other steps that we should be taking in the film industry to make it easier for us? يعني توجهنا يمكن مثل ما قال تكون في فيلم كوميشن عم تسهل co-production agreements. Is there something else that we should be working on right now other than this? يعني أنا بصراحة بلاقي إنه نحنا كindividuals ببلد ما فيه أفلام يعني ما فيه صناعة سينما ما فيه تشجيع للسينما قد إيه عم نقدر نعمل أفلام is somehow a miracle يعني برا ما بيفهموا كيف نحنا هالقد منطلع أفلام بالسنة وقتها لا في دعم من الدولة وقتها هالقد صعب يتمولوا الأفلام وبنفس الوقت بتخيل أنه الاندستري تبع السينما الكوميونتي يعني صغيرة وكلنا بنعرف بعض وكلنا بنحكي مع بعض وبنجتمع on several occasions من بيناتهم الأوردز تبعك اللبنانيز فيلم أوردز أنه وفي يعني كل فترة بنجتمع وبنحكي شو بدنا نعمل وكيف بدنا نحكي فبتخيل يعني اللي فينا نحن نعمله كإنديفيدجوالز عم نعمله هو الهدف أنه نضلنا عم نعمله وما نستسلم إذا بفهم مزبوط من شو عم بيقول سام أنه ما نحس أنه خلص ما رح تزبط وخلينا أبدا ما لازم فهي هيدي يعني واحد لازم يقدر يضاين ولا يقدر يضين he needs to readapt
change. ما يضل على نفس الشيء لأنه يعني إذا في شيء ما عم بيمشي لازم نلاقي غير حلول. بس أنا بلاقي إنه ككوميونيتي we're quite united بمعنى إنه منضلنا عم نحكي وقت يكون في مشاورات ضد الرقابة أو ضد يعني لهول تقطيع co-production agreements يعني كل شيء عم بينطلب منا نحن عم نقدمه. Any other closing thoughts from anyone? Sam or Carly? No. أكيد أول شيء بدي أقول لك thank you. Emilio على هذه السيشن حلوة. Yes. خلينا نشوف كارلي وميريام صار زمان ما شفني هون. هلا زمان ما شايفينكم كلكم. بس بدي أقول شغلة لكل الصبايا والشباب اللي بيصيروا يحضرونا الجناس اليونج اللي طالعين جديد. عم بسمع كتير من تلاميذنا راحت سنة من حياتنا راح مستقبلنا. هيدي المقولة بنسمعها ومنكررها بس منا كتير مصبوطة لأنه نحنا قطعنا جيلنا قطع بأصعب من هيك كمان وخسرنا مصبوط. كم سنة بس هيدا ما خسر المستقبل يعني هن بعد الأيام اللي قدامنا بدي يكون نفسهم طويل بدنا نفس هالريزيلينس صمود ندل قوية واقفين على رجلينا يلي ما عنده هيدا النفس يجرب يزمط يروح على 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 العالم بيسع الكل يعني العالم كرة أرضية واسعة للكل إذا ملاقي حالك مش قادر تصمد ما تحرق حالك باليأس نبش على باب تاني افتح باب وروح على غير مطرح بس إذا بدك تضل هون بيكون نفسك طويل وبدك تصمد وبدك تشتغل بهيك نبض قوي وشوية هوب لأنه للأسف كل شيء حوالينا بنزلنا وبدنا نخفف شوية السوشيال ميديا لأن السوشيال ميديا ديستراكتيف يعني ونفكر كرياتيف أكثر نفكر بالسينما نفكر نحضر أفلام ونعمل أفلام أفضل إن شاء الله مثل ما الله بريد Hopefully. Thank you again, everyone, for joining us, Miriam, Carly, and Sam. Thank you for having us. Thank you, Emilio. Yana. Good evening. Bye-bye. Good evening, Elkon. Bye. Bye. Bye.